ٻیا ہے گناہیں کوں چھوڑݨا۔ یاد رکھائے، جیڑھا تقویٰ ہے نا، تقویٰ، اے نیکی کرݨ دا نام نہیں، گناہ چھوڑݨ دا نام ہے۔ اساں تقویٰ کیکوں سمجھدوں؟ جو روزہ رکھی ٻیٹھوں، کوڑ ای مریندے پیوں۔ اساں تقویٰ کیا سمجھے؟ روزہ رکھ تاں گھدے سے، روزہ رکھݨ دا نام تقویٰ نہیں۔ روزہ رکھ تے زبان تے کنٹرول کرݨا تقویٰ، روزہ رکھ تے کوڑ کولوں بچݨا تقویٰ، روزہ رکھ تے غیبت کولوں بچݨا تقویٰ، روزہ رکھ تے گناہیں کولوں، چھوٹے بڑے گناہ کولوں اپݨے آپ کوں بچاوݨا، اے ہے تقویٰ۔ تقویٰ آہدے نا پرہیزگاری۔ ڈاکٹر کنے جیں ویلے ویندو تاں ڈاکٹر کوں آہدوں، ڈاکٹر صاحب بخار ہے، دوائی تاں ݙے۔ ڈاکٹر دوائی ݙتی تے ساکوں آہدے، تہاݙے کیتے دوائی تاں ہے، لیکن ترائے ݙینہواریں دا پرہیز ہے۔ کیا بھئی؟ روٹی نہیں کھاوݨی۔ ٹھیک ہے، روٹی نہیں کھاوݨی۔ شوگر والے کولوں ڈاکٹر کیا آہدے؟ تیکوں دوائی تاں ݙیندا، دوائی۔